سلام تعنا هبلنا زخبركم تخاتلتي تلفزيون تግራይ ንቀትሪ ሰዓት 6 ፈርቓን ዝሓዝነዮም ዕለታዊ ዜናታት ሒዝና ቀሪብና ኣለና ዜናታት ሰዓት ብምራሕ ኣነ ተኸልተ ክፍለ ብምልክት ቋንቋ ሰለሞን ሃይሉ ምስ መላእ ሶምያ ስቱድዮ ቴሌቪዥን ትግራይ ብምዃን ሓቢርናኩም ጻንሒት ክንገብር ኢና ሰናይ ምክትታል ኣፍሬቲ ትካላት ዓቕሚ ፍራይነት ብምዕባይ ካብ ወጻኢ ዝመጹ ምህርትታት ብምህርቲ ውሽጢ ዓዲ ብምትካእ ዝተዳኸመ ልምዓት ኢንተርፕራይዝ ምንቕሕ ክሰርሓ ቢሮ ኢንዱስትሪ ትግራይ ጸዊዑ ካብ ወጻኢ ዝመጹ ምህርትታት ንምትካን ናብ ወጻኢ ዝላኹ ምህርትታት ንምዕባይን ዝሕግዝ ስልጠና ካብ መላእ ትግራይ ንዝተወጻጸው ኢንተርፕራይዛት ይወሃበሎ ገነት ካሕሳይ ተወሳኺ ኣሎ بلمعات انتربرايز إثيوبيا أب تجري نزركبو تيتعن شدشن ممرات انتربرايزات عام معبي سلطنا يوهابالهم وانا فصام سرح لمعات انتربرايز إثيوبيا يتكلل ولد جبريل ات سلطنا بدرجة حجر أب 4 كلات كاير كم زلو بمجلات أفريت انتربرايزات كاب وصاي زمت مهرتات بناي وشت عديك تكون نب وصاي زل أخوة مهرتات كعبي ونزحق زوم سلطنا مخانو أرديهم حد انتربرايزات بصناعات تفعلون جن نظام انتربرايزات قصر حدا شجرهم تاعي كافتهم زنيهم حد انتربرايز شجرات استفعلوا بيز هنا عيناي شجر يزبل بصناعات تفعلينهم زي أو 4 مدرخ زوهاب زلت حدا ناي إكسبورت ماركتينج زملخات يوهابان زي إكسبورت ماركت قصر حدا تكيمرت بدنبي بمدرجاي بكل كللات تكيمرت بمدرجاي كاوص ازمصو بستفلاله ناي وصا من الزاري منغست زاوصو مستفلاله وجتات بعدوشتي ناي متكا مسرت غيرنا كاوز حلفو عقم زلوهم دما ناب اكسبورت زخدول منجد نمفتاريو زي ناي اكسبورت استراتيجي وصرا حدا سلطنا ناتوهاب زلو لمعات انتربرايز تግራይ بسنكي كوينات تداخيمو يزبلا اب بيرو اندستري تግራይ دايركتوريت اندستريال اكستنشنن هنصت عقمن ويزرو جنت معشو افريتي تكالات تكاي مهرتي بمفراين ناب وصا بملعخن اب منقح قطبا تግራይ كسرحا ييغبا إلن اكسبورت كتك زخال اكسبورت كغبر زخال تخوص عدنا مصنورنا مهتي بعد وش تخكا زخال ناي فرنيتشر صراحه لو شرو بربره اكسبورت يغبريو ناب خالي عدي سلازي نا اكسبورت كغبر زخلو عشغوم لشوطو صبق عداغا زلووم إنا ناوز ملمين نامصينا يمزناس مبزحتهم مسرحن مشطن زيبلهم بناي بعلم صعري نسرحو انتربرايزات يمنيونا تساتفتي سلطنا بوغنوم ات سلطنا زنبرم وسنت عقم نمغراف كم زحجزهم بمغلاص اب متأسار عداغا عدل فاينانسن مفري بوتان زلو صقم كفتح حاتيتهم او لقاح زملكت برم حجي نيريو سودو ولا يبلنا نيرميم حزغن منم ناي قوم عين السرح ولا لقاح تلقى حسوغن عنا زمتن مسانا زخويد الأحسن زيكونا منهم بكان عنا دقف زخون لقاح يلن بتسالساي وغان دما بقى عند بدنا زلو مبرات زملكت درجه يلن موالي زكال علميات ايو زحجز منقد خطفنا تلو كحجزنا يخليو تي ديجيتال ماركتينج ون زحشه عقم خنعبي قبرنا ايو ياو عداغا خنقلش يخلنا ايو بتوسخيتهم تصقيمهم نازلو زي تفتحوا زلو نغرات كفتحون ايام زبل امنت هلني مناتو سلطنا طرح خوينا يقرن نام تغبر كمينا انا نورد نخيل عبي منقد يو يا عبي عدلي لي حسب قصالاي افتغبراينتها كنراخبينا زبل امنت هلني مالتي ابتي بلمعات انتربرايز وهاب زلو عقم معبي سلطنا كاب ملاء تግራይ توصاصو 96 دقيقتن ማእኸሎትን انتربرايزات يساتفو مهلاوم نمفلاط تخايلو داغم حويت طابيات عنا قرارو وردا حوزين مرغاص اب زغبر صعري ابركتو مقصال مخانو نبرتي تولتن امرارحانه طابياتات قرارون ماي غوبون رغاغيصوم توم نبرتين تولتن امرارحانه زي زرغاغصو داغم حويتن واننتن حزبن طابيات عنا قرارون متنخر علمو اب زي تخايده مدرخ متخاب اتوتيو طابيات عنا قرارو وردا حوزين قدمي صنتتا ورار حزب تግራይ بتسرحوم زنبرت حزب زساتف سرحتي تعنا وحس حبرت سبن كبابن بمفتارن اب درجه موديل اب مسغار كم زنبرت دما دايركتور طابيات عنا قرارو سيستر لتغبريل حاغوس زخاخيرن
يخون امبر بسنك جونسايدا ورار سعبو ابتا تكال بزبصح عنوتن غحلتن جن نحبرتسب زي تمال اقلقالو طعنا نمهاب كم زي تخاله بمغلاص حبرتسب بقربا خوينو طعنو زكتاتللا طابيا طعنا نختهلو حبرتسب تساتفو كغبر صويعن حلافي بيت صحفت وردا طعنا حوزين دكتور اسملاش علنا بوغنوم طعنا حبرتسب وحوس كي غبركا زرغاغص لمعاتن عبيتن كم زيله بمحبار نتوم بوشطاو عقمن تساتفون حبرتسب بيلكا كفتحو زغبوم صقمات نمفتح زجمرو سرا حمرارحن نبرتنتن طابياتات مسميا طعنا تواليدوم بقصالي اطنخيروم نكقصللو ገንዚቦም نبرتي تولتن أمرار حانت أبياتات قرارون ما يقوبون بوغنوم لعلي 25 كيلومتر كاب مخاد عدد خامن زي تدلويص ان كاب تدحنون بمغلاص اب متن خارزات أبيات عنا زكالوم كم زغبرو غليصوم ابتي استخايد مدرخ متخاب توت كاب نبرت خلتينت أبياتات ابرحق كاب زركبه تولتن أبيات عيون نمتناخرن كم مجمرن زخون لعلي 250 شحبر اتو ترخيب يكبل حبريتان ركبن وردا حوزين صبصيبوم باستات 600 مليون بر وصاي اب 5 زوباتاتن 13 ورداتاتن زتفلاليو سرحت بروجكت داغم حويتن هنصتن كسرح يلو بيت صحفت داغم حويتن هنصتن تግራይ እቲ ቤት ጽሕፈት ነዚ ዝበለ ካብ ፕሮግራም ልምዓት ውድብ ሕብራት መንግስታት UNDP ዝድገፍ ፕሮጀክት ደገፍ ሰላም መሰረት ገይሩ ኣብ ዘካየዶ ምይይጥው ሰራውራለይ كاب بروغرام لمعات حبرات منقستات بزترخب حجز لعلي 595 مليون بر وصع بمقبار اب 13 ورداتاتن 5 زواتاتن استفلالو سرعات بروجكت داغم حويتن هنصاتن سرعات كوغان يميبلوم حلاف بيت صحفت داغم حويتن هنصاتن تግራይ انجينير تيدروس كبر እግዚአብሔር ምስ መዳርክቲ አካላት ኣብ ዝተኻየደ መድረኽ ምይይጥ መጽ ዘሎ ገንዘብ ቀሊል አይኮነን በርግጽ ምስቲ አንጻር ዝበጽሐና ዓንወት ንሽተዩ ግን ካ ለዕሊ ፍርቂ ቢሊዮን ቅርሺ ኣብ ክልልና ካፒታል ፕሮጀክት ኣብ ዘይብሉ ንሕድ ሕድ ወረዳ ከከም ከባቢው ካብ 40 ሚሊዮን ስጋዕ 53 ሚሊዮን ዝበጽሕ በጀት ምርካብ ዓቢ ጸጋይ ሶዚያ ግን ታስተዋበት በጀት አማዓላ አሙዓል ተሕብረተሰብ ክፈልጦ ምግባር ትናይ ከባቢ ዘሎ ቤት ምኽርታት ኩውንንዎ ምግባር ዝተዋሃበና ገንዘብ አሰሲና ኣብ ምስራሕ ናይ ኩልና ርብርብ ዘልየ ማለት እዩ እቲ በጀት ተለቂቁ ምህላው ዝሓብር ድማ ኣመኻሪ ፋይናንስ ቤት ጽሕፈት ሕወተን ዳግመ ህንጸትን ትግራይ ኣይተሓወስ በርሀ እዮም እቲ በጀት ኣማዓሉ ንኽውዕል ጠንካራ ዝኾነ ስርዓት ክትትል ከም ዝግበረሉ ይሕብሮም ስርዓትና ማለት ካብ ቤት ጽሕፈት ፋይናንስ ቤት ጽሕፈት حويتن داغم هنصتن كمون خالوت ناي سيكتور مسرا بيتات كم تمرت طعنا ماين انرجي زامسلو كلهم ننايو علوم بارت عزوم ክትትል ንቁጽር ንገብሩሉ ምግባር እዩ ሓደ መንገዲ ኮይኑ እዚ እኹል ስለ ዘይኾነ ብቐጥታ ድማ ፕሮግራም ዝተፈጸመ ኦዲት ግበረሎ ሓላፊት ቤት ጽሕፈት ዞባ ምብራቕ ትግራይ ወይዘሮ ድሃብ ደበሳይ ንጽገና ህንጻ ከተማ ዓዲግራት ካብ UNDP ዝተረኽበ ድጋፍ ልዕሊ 6 ሚልዮን ብር ዝበላ ኮይነን እዚ ድማ ብጽሕፈት ኣብ ውሽጢ 6 ወርሒ ክዛዘም ኢሎም ዕድል ምስ በጽሕና ምስ ዝምልከቶ ሰማያ ኮይና እቲ ህንጻ ሙሉእ ጽገና ንኽነካይደሉ ሽንቲ ቤታት እውን ብዙሕ ዝፈራረሰ ብጣዕሚ ካብ بحسرة بيجت زي تسرحت متشون زي بقول شنت بيتها تون سلازلو نسوون ولو صقنا درجة كنسرحو إنا حيزنا زلنا بتمساسالي أم حدار وردا ولا تنبين أي تبعرت قلمدهن نتسجن هنسا أجرمت كل تملست مزابلتن بقد أو حاجز اليوم حموش تميت وجنات حويسو تغلى لبجت كم استمد بلو ميقالزوم بركت زالتي وردا بركت زالت فناقيلو ካብ ትግራይ ወጻኡ ዝመጸሉ ውሽጢ ትግራይ ሆነ ኣሎ ባዕሉት ናይ ወረዳ ነባሩ ተፈናቂሉ ዝተመልሰ ስለዚ ኣብዚ ያው ፍትሓዊ ዝኾነ ግልጽነት ዘሎ ምልመላታት ሕብረተሰብ ኣሳቲፍካ ምልመላ ብምግባር ያ ብዙሓሸት ገንዘብ ሓገዝ ብምግባር ናብ ዝሓሸ ናብሩ ዝልወጠሉ መንገዲ ንምስራሕ የተሓለ بصحفة داغم هنصتن حويتن تግራይ ካብ ሕብራት መንግስታት ልምዓት ፕሮግራም ብዝረኸቦ ድጋፍ ገንዘብ ቅድሚ 2 ዓመታት ኣብ ትግራይ ዕላው ስርሑ ጀመረ ኮይኑ ኣብ ምድጋፍ ብኩናት ዝተጎድኡ ክፋል ማሕበረሰብ ጽገና ትካላት መንግስትን ኣብ ምክያድ ይርከብ
أب وردا سحرتي 73 تكالات مستماي بمصقان أب قلقالوت كم زاتوا بيت صحفة داق مهنصتن حويتن تግራይ ገሊጹም بيت صحفة داق مهنصتن حويتن بخوينا زعنوا تكالات ماي داقم بمهناص ካብ زحزو تلمي تن 73 ጽጋናን ተኸላን ተኸይዱለን ናብ قلقالوت አቴነሏ እቲ ቢሮ አካል ሓደሚት መዓልትታት መደባት ግዚያዊ ምምሕዳር ዝኾና ኣብ ወረዳ ሰሓርቲ ኣብ ጣብያታት አዲስ ዓለም ዓዲ ሽሽያ ባምበ ቺሊ ኢስራት ግጀት ሕንፃ ማርያም መቆ ማይቃና ጣሺ ዋዛን ዓዲ ቃዓላን ብድምር 73 መስተማይ ትካላት አድላይ ጽገናን ተኸላን ተኸይዱለን ናብ አገልግሎት አቴን ክብል ቤት ጽሕፈት ዳግመ ህንጸትን ሕወይትን ትግራይ አፍሊጡ سلامن دحننتن ህዝብታትን ምሕላውን ምጥንኻርን ማሕበራውን ስነልቦናውን እወንታዊ ተሓሳስባ ማሕበረሰብ ምህናጽ ከም ዘድሊ ትካል ሲኤስቲ ኢትዮጵያ ጨንፈረ ትግራይ ገሊጹ መራው ተስፋይ ትካል ሲኤስቲ ኢትዮጵያ መድረኽ ህንጸት ሰላም ምስ ዝተፈላለዩ አካላት አሳሊጡም እቲ መድረኽ ሰላምን ድሕንነትን ህዝብታት ንምሕላውን ምጥንኻርን ዕላማ ዝገበረ ከም ዝኾነም ሓላፊ ፕሮጀክት ሲኤስቲ ኢትዮጵያ ጨንፈር ትግራይ አይተ አበበ ገብረ ሐዋርያ የገንዝቡም ካብ ትግራይ ንላዕሊ ስለ ሰላም ክዝምር ዝኽእል አካል የለና ንሓስብ ብዛዕባ ሰላም ምያጥ ምዝርራብ ዘድልየሉ እዋናዊ ዛዕባ እዩ እዚ ማለት ከዓ መድረኽ ስኢልካ ተራኺብካ ተዛቲኻ ምፍላይ ከይኮነስ ትካል ብዝሃንጽ መልክዑ ዝምልከቶም አካላት ተራኺቦም ይህን ዝበሃሉሉ ብዘላቅነት ንህዝቢ ከገልግል ብዝኽእል መልክዑ ትካላት ሃኒጽካ ካብ ፕሮጀክት ንላዕሊ ዝኾነ ስራሕቲ ክስርሕሉ ዝኽእል ዕድል ንምፍጣር ዓሊሙ ዝተዳለወ ሲምፖዚየም እዩ ምባል ይከኣል ሰላም ናይ ደቂ ሰባትን ፍጥረታት ዓለምን ዑደቶም ንኽቕጽሉ ዝገብር ዝበሉ ኣይተኣበበም ሰላም ንምፍጣር ናይ ዝኾነ ይኹን አካል ተጸበይቲ ክንከውን ኣይግባእን ይብሉም ሰላም ኣብ ሕድሕድ ገዛና ዘንኳሕኩሕ ጉዳይ እስካብ ዝኾነ እዋን ብዛዕባ ሰላምስ ካብ ሓደ አካል ንላዕሊ ማሕበረሰብ ስናተይ እዩ ይምልከተኒ እስኻ كنداي كتزارب كلخا سنا اي وكيل كتزارب كلخا بتخكل ناتي ችግር ውን ናቴ ስምዒት ውን ኣብ ግምት እቲኻ ክትዛረብ ወይ ከዓ ክትመርሕ ለካ ኢሉ አፍልጦ አጎልቢቱ ንኻልኦት ውን አላዒሉ ኣብ ሰላም ዙርያ ክዕስል ዝኽእል ማሕበረሰብ ክህል ይኽእል ኣሎ እምበር ካብ ሕድሕድ ገዛና ጀሚሩ ካብ ስድራና ጀሚሩ ማሕበረሰብና ኩሉ ኣብ ሰላም ዘለዎ ፍልጦ ናይ ሰላም ረብሓ ዝጠፍአና ኣይኮነን ግን بتجبراوي ملكعو تساتفونا خنحيل تساتف محبرسب كحيل يقبا ايو ببئوانو زقات موغنصتات نملاين حدنت حزبታት ንምጥንኻርን ዝያዳ ተሳትፎ ደቂ ኣንስትዮ ከም ዝጠልብ ዝገለጹ ተሳተፍቲ እቲ መድረኽ ጸገማት ትግራይ ካብ ግዳማውያን ሓይልታት ጥራሕ ዝመጽእ ስለ ዘይኮነም ነፍሲ ወከፍ ሕብረተሰብ ውሑስ ሰላም ንምፍጣር ክረባረብ ይግባ ይብሉም ሰላምን ናዕብን ክልትኡ ኣብ ልቢ ናይ ውልቀ ሰባት እዩ ዝጅምር እንካብ ልቢ التحساسبا ناي والكسب ناب السدرايات كاب السدرا ناب محبرسب يزوص تسلاموس اتنعبوس سلازخنا اي سدران تطيعا كله يطعيس سدران تحمما كله يحمم لنا النزارب زلون ازيايا سقولن كاب سماي زورده ان كاب اير زورده صقما يكونن صقمنا طرح بخالقات زمصا يكونن صقمنا أبعلتنا. لذي لملكتنا نبل أكلات أينا كنجبر أسلام جزء لكن استيوك ساتفاك نجسكس زي أتوم لمغرف لكن خلنا أينا كنسرح لقبنا. ኣብ ከተማ መቐለ ክፍለ ከተማ ሓወልቲ ንዝርከቡ 30 ዝተጸገሙ ደቂ ስዋት ሙሉእ ገልጋሎት ሕክምና ባህብ ከም ዝጀመረ ሉሲ ማእኸላይ ክሊኒክ ኣፍሊጡ ጸገማት ደቂ ስዋት ብዘላቕነት ንምፍታሕ ግደ ትካላት መንግስትን ውልቀን ዕዙዝ ምዃኑ ብምርዳእ ነዚ ተግባር ከም ዝጀመርዎ ወናኒት ትካል ዶክተር ኣብርሃ ግደ ገሊጾም ኣብ ክፍለ ከተማ ሓወልቲ ልዕሊ 700 ደቂ ስዋት ከም ዘለው ዝሓበሩ ኣተሓባባሪ ደቂ ስዋት እታ ክፍለ ከተማ ኣይተ ዮሃንስ ተኽላይ እቲ ብሉሲ ማእኸላይ ክሊኒክ ተጀሚሩ ዘሎ ሰናይ ተግባር ካልኦት ውን ክስዕብዎ ጸዊዖም ተጠቀምቲ ገልጋሎት ሕክምና ማእኸላይ ክሊኒክ ሉሲ ካብ ዝኾኑ ደቂ ስዋት ውሕስና ጥዕኖኦም ምርካቦም ሩፍታ ከም ዝተሰምዖም ብምሕባር ካልኦት ኣካላትን ትካላትን ድማ ክስዕብዎ ጸዊዖም ከም ጸብጻብ መሳርሕትና ብርሃነ መስፍን
ኣብ መወዳእታ ዩኒቨርሲቲ ኣክሱም ተግባር መሰረት ዝገበረ ከይዲ ምምሃር ምስትምሃርን ምስላጥ ውፅኢት ተኮረ ስርዓተ ትምህርቲ ከም ዘዳለወ ፍሊጡ እዚ ዝተገለጸ በቲ ዩኒቨርሲቲ ተዳለወ ውፅኢት ተኮረ ስርዓተ ትምህርቲ ምስ መዳርግቲ ኣካላት ብምዃን ንምግምጋም ኣብዚ ተዳለወ ዓውደ መጽናዕቲ እዩ ንጸብጻብ ፍስሓ መዝገበ ኤፍሬም ገብረኺዳን ኣብ ከይዲ ምድላው ውፅኢት መሰረት ዝገበረ ስርዓተ ትምህርቲ ዩኒቨርሲቲ ኣክሱም መበገሲ ጽሑፍ ዘቕረቡ መምህር በየነ ገብረ ሚካኤል እቲ ስርዓተ ትምህርቲ ተወዳዳርን ምስ ተግባር ዝተኣሳሰረን ካብ ምዃኑ ብዝዘለለ ዝተማህረ ሓይሊ ሰብ ንምፍራይ ሓጋዝ ምዃኑ ይዛረቡ ካብ መዋዕለ ህፃናት ጀሚሩ ኣፀደ ህፃናት ጀሚሩ እንታይ ክኾነ ኣለዎ መሃራና እዚ ስርዓት ይዝኽተል ክኽእል ኣለዎ ማለት ሓደ ህፃን እንታይ ክፈልጥ ዘለዎ ኣፀደ ህፃናት ስርዓት ዘሎ በስርዓት ይዝቕረጽ ክኽእል ኣለዎ ስርዓተ ትምህርቲ ማለት ዘን ኣብ ኦጽሉ ዘሎ ናይ ቀዳማይ ብርኪ እንታይ ክፈልጥ ዘሎ ናብነስ ኢሉ ሳይንስ ስለ ዘመርክያ ሳይንስ ይፈልጥ ኣሎ ዘይኮነስ እቲ ሳይንስ ፈሊጡ እንታይ ክሰርሐሉ ብዝብል ስርዓተ ትምህርቲ ኣብ ቀዳማይ ብርኪ እውን ክቕረጽ ክኽእል ኣለዎ ዘን ኣብ ካልኣይ ብርኪ እውን ብኡልክዕ ተተቐሪጹ እዚ ተታሒዝና ተኸይድና ብጣዕሚ ኣብ ዓለም ተወዳዳሪ ዝኸውን ሓይሊ ሰብ ምፍራይ ይከኣል እዩ ማለት ካብ ክፍሊ ትምህርቲ ኢንዱስትሪ ዝተሳተፉ ዶክተር ሽሻይ ኪሮስ ብላዕለዎት ትካላት ትምህርቲ ዝወሃብ ትምህርቲ ጸገም ማሕበረሰብ ዝፈትሕን ምስ ኢንዱስትሪ ዝተኣሳሰረን ክኸውን ከም ዘለዎ ብምግላጽ ብዩኒቨርሲቲ ኣክሱም ዝተጀመረ ምንቅስቓስ ወሳኒ ይብሉ ተምሃርዎ ክልተ ሓሳብ ኣብ ተግባር ወሪዶም ዘለዎም ፍልጠት ዘለዎም ክእለት ዝዓብይሉ እዩ ስለዚ እቲ ኣብ መንጎ ዩኒቨርሲቲን ኢንዱስትሪ ንብሎ ወይተን ትካላት ብምሕዝነት ሊንኬጅ ብጣዕሚ ንተምሃሮና ዘለዎም ክእለት ንምሕያሽ ንሕብረተሰብና ጸገሙን ኣብ ኢኖቬሽናል ቴክኖሎጂ ክኸውን ይኽእል እዩ ኣብ ዝተፈላለዩ ስራሕቲ ንምሕጋዝ ናይ ባዕሉ ዓቢ ግደ ስለ ዘለዎ ብጣዕሚ ኣገዳሲ ዋዕላ ኢለ እየ ዝወስድ ምክትል ፕሬዚዳንት ጉዳያት ኣካዳሚ ዩኒቨርሲቲ ኣክሱም ዶክተር ሙልጌታ በሪሁ እቲ ዩኒቨርሲቲ ብውፅኢት ዝልካዕ ስርዓተ ትምህርቲ ብምድላው ንገምጋም ከም ዘቕረበ የብርሁ በስርዓተ ትምህርቲ ዝወፁ ተምሃሮ ነቲ ኢንዱስትሪ ናዕይ ብደንብ የገልግሉና ይግምግም ናይ ዩኒቨርሲቲ መምህር እውን ኣካዳሚክ ኣስፔክት ይግምግም ብድምር ዝድለ ስርዓተ ትምህርቲ ኣብ ምግምጋም እዩ ዝኒሄ 12 ፕሮግራማት እዮም ዝግምገሙ ዘለዉ ኣብዚ ወርሒ እዚ ጠቕላላ 30 ፕሮግራማት ክግምገሙ እዮም ኣውትካም ቤዝድ ምዃኖም ክረጋገፁ እዮም ስለዚ በዚ ኣቢሉ ጉዕዞት ንኣፕላይድ ዩኒቨርሲቲ ንኸደ ጉዕዞ ዘፋጥን ስራሕ ዩኒቨርሲቲ ኣክሱም ውፅኢት መሰረት ዝገበረ ስርዓተ ትምህርቲ ተግባራዊ ብምግባር ምስ ኢንዱስትሪ ዝተኣሳሰረ ቁጠባዊ ዕቤት ንኽረጋገጽ ምድላው እቲ ስርዓተ ትምህርቲ ወሳኒ ከም ዝኾነ ፕሬዚዳንት እቲ ዩኒቨርሲቲ ፕሮፌሰር ገብረ ኢየሱስ ብርሃነ ይዛረቡ تحسون أدلاينتن اتيز غرات سرعة تمرتي بزقباء تردينا تقبارو بمقبار كتبا وعبيت مرققات أقداسيو بمخانون وزيد مسارة تقبارة سرعة تمرتي تقبارو نمقبار زي جمر نيتعري تتناخيرو كغطليو عبز مدرخ كام منيستر تمرت زماتو لعلوات حلفتي سمويان مهران يونيفرسيتي أكسومن وكالتي اندسترين كالوت مدرك تأكالاتن ترخيبام زخبركم تملكتنا كابزي بمقصال صبصبات سبورت زعلتنا نابخم كنبصح صبصبات سبورت وتعدن وصان دما بيوانس شبر قربي سناي مكتال سلام كم وعلكم زينات سبورت وش تعدن وصان حزنا لكم قريبنا لنا سناي مكتال غانتا كوعس اغري سولودا عدوا وصيت زعمت معقابه نمصاي عامه وددر تدالولام حلف عقار أبالات غانتا كوعس أجر سولودا عدوا زخنو دانيال حنومن قال أب كيدون مكتل أسلطانتا غانتا حدوشا وطهنن أب قطمات العلواي لغي إثيوبيا بلوص عامت كتحلف طنكارا غانتا وحدتن زبرات أبقعتن ونينم زحشا منقساس بمكياد وصيت زلو ودر عامت كم زحلفو يزهربو أبز حبناي زخابينا ناي تግራይ ተጻወት ገርና زحشا ተፈኻኻሪ ኮይና ኢና ወዲና ሳልሳይ ደረጃ ኮይና ነቲ ሊግ ወዲና ይለና ናዝሓሸ ጽቡቕ ዝበሃል እንቅስቃሴ ነይርና ዛዕተ ዝኾነ እዚ ሶሎዳ ዓድዋ በፋሲሊቲ ይኹን በደሞዝ ይኹን ዝተሓተተ ዋና ነገር ግን ትም ስፒሪት ሓድነትና ጁሽተና ማሕበር ሓድነትና ይንበር በኻሊ እንትን ይኮነን ማለት ነው ዝውጽኢት እዚ ከምና ምጽስ ኣነ ይርደአኒ ነይሩ ምክንያቱም ተጋሩ ተጫወት ብዙሓት ኣለዉ ኣብ ካሊእ ኸይደሙን ኣለዉ እኮ ዝጫወቱ ኣብ ካሊእ ክለባት ካብ ትግራይ ውጭ ማለት እዩ ሕዚ ንሶሙና ሰሓብና ኣብ ዘለውና ዓበና እንተ ኸይድና ግን ኣብ ትግራይ ዓብይ ለውጥ ይመጽእ እዩ ዝብል ግምት ኣሎ ኣካይድ ስራሕ ጋንታ ሶሎዳ ዓድዋ ክብሮም ተስፋ ይብግዱ ኣብ ከባቢኦም ዘሎ ጸጋ ብምጥቃምን ንተጋሩ ተጻወቲ ዕድል ብምፍጣርን ኣብ ስነ ልቦና ተጻወቲ ብትኹረት ብምስራሕና ዝሓሸ ተስፋ ዘሎ ስራሕ ከም ዝተሰርሐ ይገልጽ
كم جمرت يكون تنحنا حتى خوينا أنا بصور زليقنا طعم تنحنا حتى بونا بدليتن كلهم من محجاز عدم من محجاز زاتوا قول عمست مهنا بخفليت أنصارون زغنسنا خفليت عن خفليت سبيريتشوال زهونا ونا فتيرنا لهم سلازنا ورنا خم جمريو ناتين سمعتهم سلاز حضرتهم قلعوا زيغورنا خيول ولا بدمو زون زو حد نخفلنا كاينا زحشه سلن بونا كلهم تكون سبورتنياتنا زحشه بجت كم محضر كم زول اكل كدالو لو ويلي زحس ጋንታ ሱድ ዓድዋ ህዝባዊ መሰረት ሒዛ ውጽኢታዊት ጋንታ ንኽትኸውን ዘድሊ ኩሉ እናስራሕና መጺና ኢና ዝበሉ ከንቲባ ከተማ ዓድዋ ኣይተ ተስፋይ ገብረወልድ እዚ ተጠናኽር ንክኸይድ ድማ ንሰርሕ ኢና ይብሉ ያው እቲ ምንቅስቃስ እውን ጠንካራ ምንቅስቃስ ኢና ንብሎ ምስቲ ታና ነተሓሕዞ ምስሉ ኩነታት ማለት የተሓሒስካ በእዋንና ገምገምና መጺና ኢና ግን ናይ ፋይናል ገምጋም ጌርና ንቐጻሊ ትልምና እውን ኣጽዲቕና እቲ በጀት ክንደይ ዝኣኽለና كما أنا تمكس عشان نقبر زي زول تبيت مخري بعلون عايشنا تبجتون بجتنا سلنا أتو مدلواتنا جن بتمساس علي تخونا خاوت أنكرنا نخيط تزي كوين جن نزين دحريت المرسل ما قد خمسين لا إيه قال زدل مالتي كانتا كوس أجر سود عدوى أبى قطمات العلوى لجيتبيا زمانه ولدر خلت شحن 10 شعة عام تمرت سالساي درجة بمحاز ولدر زازمت كانتا مخنم يذكر أمعبالة عودة بشكلات تجري زملكة خلوق ولا حتى كهبلو تقدامي أماني التولد مدهن تلابيهم زمن برهانة أزراري بوالله عنا عسرايس أو زي سكوت سلة المهار نوركم يا بسايكلي لما لا سنيرة يا كما يلول دكتم أو دك سفر دك عدمات بزحت نيرنا بيانسس 15 سنة أنا هنا كلنا سايكل جزيناس يا بسايكلنا لما لا سنيرنا بزحتنا نيرنا يا خمسو ودر ينفلت شعو تاي ودر سايكل ينفلت سلو افتكا ونسلا زين رنيرنا ياو من ينفلت سلو ودر ግን ያው እክብና ንኸድ ንቀዳደም ንናዓልና ስጋዕ እዚ ኣገለ ንበሃልሞ ያው ደፍተርና ናበልና ገለ ደፍተርና ሒና ገለ ሲወዳው عن በሃልሞ ኣጋጣም ሲላ ዓቀብ ነይሩ ኣፍታ ዓቀብ ገለ ኣነ ይቀድሞም ሜዳ ኮን ከለለ ካሊ ሰብ ነይሩ ኣባድ ገለ ልበሃል ነይሩ ይቀድመና ነይሩ ማለት እዩ قال نقبزنا متنا سترني قال له حاشنا سرحنا يا ونافلت خيط خط مقدا نافلتنا يا متنا دحار ما يقول قالت عدقرات اتي 15 شمونتي 15 10 الى ماونتين كورسي لما تيمنا نيرمنا اي بي اف اديس ملهيت ولا له مات የመጀመሪያ ክሎ ይላ አጥኩልና ነው አውለ በየና ሶራ አውሮፍ ያው ጽቡቅ ስልጠናና ወሰድና ያው ተዕይትኩም ዘለ ኮይኑ ማለት እዩ ጽቡቅ ዕይት አውለ ጽቡቅ እንትነርየ ማለት እዩ ጽቡቅ ዓሚ ዝሓሻ ዓሚ ናጎቢዘ ማለት እዩ كاونا ترانس تصوي عملي 15 حرف او كعشل لطمته تفلطها لا تفرق طمته تزوها نيرقاس ابز لا على درجه خوصح نيري الناس ياو طمته بزح يولي ياو توادار ግን طعمي تنكر لسرح ياو حيال علامه لو كل تصاويرو ياو سايكل تفلطها خبيد ያንስ ብዙሕ ነገራት ተጻዋርካታት ሁሉ ተጻዋርና ሓደ ከለግን ኩሉ እናተማልኦ خلص አበይ ስችግን ግን አፍታት ወጸላ ሰዓት ግን ያው አሁን የተጸገም ያው ንሽ ነገር ማለት ነው በጀት የለ ይትባሃል ናይ አየር ከምት ለልኩ ሓደ ነገራት የለ ይትባሃል ከለኻ አው ሽዕት ተጫዋታ ይሆን በሁሉ እንትን ለኸረ ያው ሞራል የለ ካሳይክል ደገፍ ሰፕሊመንት የለ مزيناتات بشكلتها نقصل نسلطنا اب كينيا زركب تمسجن برو اب تسرع علو قدم بشكلتها خالي درجه حيزوم مسغانتا اماني ناي سلطنا وددر ورحي تمال السنبت 120 كيلومتر بشفنا قدم تمسجن برو ود برو خالي ترتا بمحازي وددر زازيموم ابال غانتا بشكلتها مقله 7 اندرتا تمسجن اب قدم سول ميموريال برنارد قدماي كوينو اب زفصمو مدرخ تختيل اتيوم تقدم ما يتمسجن ناي ورح السلطان أزازيمو دحر خلت سمون عدوكم اللاسيوم عبصوتا بريمير ليج مقالة 7 عندرتا مس إثيوبيا بنا صوتا كايدا بمعروض التفلاليام أما بل 34 سمون مس إثيوبيا بنا قطما زكايدت مقالة 7 عندرتا بمعر حاده بحاده صوتا تعاصيوم إثيوبيا بنا قديما مبل 54 دقائق بواسوا جيوفري أمزجيبام دحر 10 دقائق أما بل 64 مقالة 7 عندرتا بملقيتا ولد جيرجس تمعريه نت وتمقيلام
ነጽወታ በሕጓ ውጽኢት ኢትዮጵያ ቡና ትከታተል ዝነበረት ኢትዮጵያ መድን ሻምፒዮን ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ مخانا الرجاجيسا والوالي يونيفرسيتي عدغرات مس حواسا ساعة 9 نقد بانك مس هادي هوسانا ساعة 10 تخلت اقامشت مدن 64 نت واللواء ايتيوبيا بونا 50 شديشن مقاله 7 اندرتا 38 مبل 15 درجات تركب اداما كتما فاسيل ايتيو الكتريك بمعرض 38 نتوي نزي موراد زصعراز الواغانتاتين زخبركم تملكتي سبورتاوي زينات هاتاو زفصمنا لنا سلام صبصوات سبورت تخاتيلنا تملسنا زخبركم تملكتنا نمسرحتنا يوهانس شبر بمسغان علتاو زيناتاتنا وزي كنزازم مريضكم سلتكتاتلونا كبرت هابلنا ببزلخمو بركم عالتين